اسپتال ڪونهي، سيوڪ ڊاڪٽر اسان وڃون ٿا پيا ته ڪڏهن تنگ ٿا ڪن، مان هتي صاحب لائين لڳي پئي آهي، سمجهئي، براء مهرباني اهي شراب هتي سڄي بند ڪيو. شراب بند ڪيو، شراب اها بند ڪيو بابا. اسٽور اهي ڪيترو اسٽور ڀريل آهي ۽ اهي ان ٽائيم ڪا به. ڏهرڪي ۾ هڪ هفتي کان بعد کلندڙ شراب جي گتي تي ڪاش نيوز جي ٽيم جڏهن پهتي ته رش ڏسندي ائين محسوس ٿي رهيو هو ته ڪا خيرات هلي رهي هجي پر هي خيرات نه بلڪه ڏهرڪي ۾ شراب جي گتي ٻاهران ايڏي رش لڳل آهي ان رش ۾ معصوم ٻارڙا پڻ نظر اچي رهيا آهن جيڪي شراب جي گتي ٻاهران بيٺل آهن هن شراب جي گتي جي مين گهٽي ۾ شراب وٺندڙن جي رش هجڻ سبب ڊاڪٽرز ايريا طرف ايندڙ ويندڙ مريضن کي به سخت مشڪلاتون پيش اچن ٿيون. هن گهٽيء مان عورتن ۽ ٻارڙن جو به گذر ٿيندو آهي پر هن گهٽيء ۾ ان متعلق ڪجهه به ناهي سوچيو ويندو. ڪاش نيوز جي ٽيم شراب جي وڪري بابت معلومات لاء پهتي ته ڇا ٿيو اوهان به ٻڌو. شنڪر، هي ننڍي عمر واري کي توهان شراب ڏني آهي. ڪنهن کي؟ 14 سال عمر آهي هن جي. ڪنهن کي؟ هي ناظرين ڏسو ته 14 سال عمر آهي هن جي ۽ نابالغ آهي. هتي آ ڪيمري جي اندر ڏيکاران. ناظرين هي ڏسو ٿا هي سرعام هتي شراب هلي ٿي ۽ ليڪن روڪ ٿام ڪجهه ڪونهي. 14 سال عمر آهي ان همراهه جي عبدالاڪبر ٿهيم جي جيڪي هن سرعام هتي شراب ورتي آهي. ۽ اهو هاڻي اسان موقف وٺڻ جي ڪوشش ڪيون ٿا ان مالڪن سان ڏسون ٿا ڇا موقف ڏين ٿا ادا هي موقف ته ڏيو هي ان جي عمر گهڻي آهي ڏسو ٿا ڏسو ناظرين اهو ڪيتري هنن کي بدمست آهن اهي شراب گتي وارا اهي ته هنن جو ڳالهائڻ جو طريقو ايٽيٽيوڊ ڏٺوس ۽ اهو سرعام جيڪو آهي نه هتي بيٺا آهن ۽ ان جي عمر ڏيکايوس هڪ دفعو ناظرين کي وري ڏيکايوس هي شراب جي وڪري وقت ڪاش نيوز جي ٽيم کي ڏسندي ئي گتي مالڪ سميت گتي اندر ڪم ڪندڙ سمورو عملو غائب ٿي ويو. ڪاش نيوز جي ٽيم جڏهن گتي جي سامهون پهتي ته عوام به سندس ان گندي عمل سبب پنهنجو موقف رڪارڊ ڪرائيندي چيو ته. اها چڱي ڳالهه ڪونهي، سيوڪ ڊاڪٽر اسان وڃون ٿا پيا ته اتي به تنگ ٿا ڪن، مان هتي شراب لائين لڳي پئي آهي سمجهئي، براء مهرباني اها شراب هتي سڄي بند ٿئي. رش ڏسو. شراب بند ڪيو شراب اها بند ڪيو بابا. مهرباني. هي عمل بند ٿيڻ گهرجي جڏهن ته ضلعي اندر شراب جي وڪري تي ڪا به پاليسي موجود ناهي ۽ نه ئي شراب جي وڪري جو ڪو وقت مقرر ڪيل آهي شراب جي وڪري جي ڪري معصوم ٻارن جو به خيال نٿو ڪيو وڃي ۽ انهن کي به شراب وڪرو ڪيو وڃي ٿو جنهن ڪري اهي خراب ڪمن ۾ وڪوڙجي رهيا آهن شهرين ايس ايس پي گهوٽڪي کي مطالبو ڪيو آهي ته سماجي براين جي خاتمي لاء ڪو تحرڪ وٺن. ڳالهه ڪونهي، سيوڪ ڊاڪٽر اسان وڃون ٿا پيا ته اتي به تنگ ٿا ڪن، مان هتي شراب لائين لڳي پئي آهي سمجهئي، براء مهرباني اها شراب هتي سڄي بند ٿئي. شراب بند ڪيو شراب اها بند ڪيو بابا. اسٽور اهي ڪيترو اسٽور ڀريل آهي ۽ اهي ان ٽائيم ڪا به.